Inch'Allah, j'ai vu une conclusion. On a juste gardé une position. Goudem, le tout vision. Les seuls jours, fais nous mention. Le reste, mais les GB, le tout c'est un méchant. Qui chute, fais le face. Ya Habibi, Abbas. Qui fait chute, fais le couloir. Ya Habibi, Annawa. Inti ney, voilà zir. Inti chey, voilà sghir. Fananin ou mashahir. Ha, entre, j'chauffe, j'bache yصير. Dis le zitoun ou grisas. Aïtine ou l'oublas. C'est le sir, ou le douche, ou le gun ou agoko. L'abdili ou sir, le sbir, le kulu yakri. Le tout c'est وانا شبيكم معي كوليش شنوه معي كوليش خبط نجي معي الجيشة لا مسالش سيدي تمساح هو الكل طبل طبال صحة شريبت ومرحبا بكم في حلقة اليوم من التمساح. حلقتين اللي تعداو اختبرنا شجاعة منشط برامج اجتماعية ومناشط حوارات فنية ثم سياسية المرة هذه قلنا نجيبوا مقدم الأخبار في القناة الوطنية واللي نتوقعوه باش يكون أكثر شجاعة خاصة أنه مستأنس بالوضعيات الصعيبة تغطية الحروبات والكوارث الطبيعية وغيرها. ضيفنا اليوم وليد عبدالله اللي جاء على أساس إجراء حوار مع قناة مصرية باش يحكي على الآلام بعد الثورة. يا صديق اسمه بدلة ماذا أولا؟ ماما أمني دون لسانسير وي مي تنفيه ديتاليا بي دي صندوق تتفيت اوكي اوكي اللي كومنسا سنيربي لا اوكي اوكي تروي بيت اوكي انا با مانجي سافي دي جور لا كومون سي فير مسل زي يا ولا حوير اوكي هو دي ساوند كالم كالم واو واو بجربي لا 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 Non, aucune idée, j'en ai aucune idée. Oui, vous pouvez accéder là, j'ai monté ici avec mon copain. Non, s'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur, s'il vous plaît. S'il vous plaît, monsieur, s'il vous plaît. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. Oui, oui, oui. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur, je vais descendre. Ils m'ont amené ici, s'il vous plaît. Ok, je suis très désolé. S'il vous plaît, monsieur. Je vais les libérer là. S'il vous plaît, monsieur. Comment il fonctionne celui-là? Oh. S'il vous plaît, monsieur, s'il vous plaît. Ya madame. Allô. Allô. Dans l'étage, vous avez ça marche. Je vous dis, t'as l'attendu, pas de temps. À chaque fois, t'as l'air au troisième étage, mais dans l'espace, mais je m'en fous. C'est bien là, j'ai un cancer, j'ai mal à la tête. C'est bien là. Et où t'es là, Aïch, là, pas de temps, Aïch. ش بطلعك من تروازيم التاج سيدي انت التاج ماشي انت سامحني يا ودي هو حد لاسانسير اه انت لا التاج ماشي ستروازي ما يدي يا ودي لاسانسير ليش ايش عندك في العماره هذه انت يا ودي عايش ايش عندك مش معقول هك عايش عشوي سيفو بليمسي ديما انا ليلى على سامحني ايش عندك في العماره هذه يا ودي جابوني ايميسيون ربي مش معقول هك راه فين الايميسيون الايميسيون انا ما نعرف خويا راه مش معقول قدامي تمسيح بالضبط عايش اي في القناه المصريه الطبق الثاني الطبق الثاني بس مين هيك يا ودي مش معقول هك لاسانسير حبس فيا راه الطبق الثاني شال القناه المصريه سيدي يا ودي لاسانسير حبس فيا عشوائي انزل على الطبق الثاني تغرب بيك باهي اوكي شوي ديزولي مسيو جيب لي سير فا مونتي ريكوا نو نو لا بيتي مونتي لاسانسير سي با ما فوت جي سوي جي فو جور مسيو جي فو جور سي با ما فوت ويا نو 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 الو ها
الو نزلت على دوزيام ولا يا ودي راهو انا حبس بيه الاسانسير مش معقول هكا والله لا معقول شو اخي طلعتك انا للتروازيام انا كونسيرج قدام الباب شو تقول لي سمح لي خويا هما طلعوني ودي واحد عنده تمساح معاه مش معقول وحاطوا لي فما الباب فانا طابق انت قلنا ماني عارف تروازيام جكر بقى ولا تروازيام هذاك هو ربي راهو تبلو كبير الاسانسير مش معقول تبع السفاره هذاك تنطلع لك والصبر يا ربي تنطلع لك اوكي S'il vous plaît, monsieur. Voilà, il est monté là. Je ne vais pas attendre encore. S'il vous plaît, je vous jure que ce n'est pas ma faute. Je suis un journaliste, je vais participer à une émission dans le deuxième étage pour la chaîne égyptienne. Le concierge m'a appuyé sur le bouton, je me trouvais ici. Quoi? Ils m'ont appuyé sur le bouton. Je me trouve ici. Je n'ai rien, je n'ai jamais arrêté. S'il vous plaît, monsieur. J'avais peur. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur, s'il vous plaît. S'il vous plaît, monsieur, s'il vous plaît. S'il vous plaît, monsieur. S'il vous plaît. Vas-y. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. Oh, je m'engage. Bah, allez, allez. S'il vous plaît, monsieur. Non, c'est pas logique ça. S'il vous plaît, monsieur. Oui. Je vais m'en aller, s'il vous plaît, monsieur. Oui, oui. Allô? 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 Oui. جاوبني بشوية بعدك مازال هو سيدة. أي. اسمعني طماع هو راه مريض كان عندك حاجه فوق ما تمدهلوش يقول لك اعطيني ما تمدلوش نعرف هي هبطوني من هنا عاشق مش معقول هاتوا نطلع لك هاتوا نطلع هي ولا تمتع في فم الاسانسير راه مش معقول ديما كيك هذاك ديما السفاره هذيك هي سفاره الكونغو سفاره الكونغو يا اخي هبطوني انا ربي عاشق يا رب انا جاي انا جاي قدام الورطه هذه وليد لقى الحل نشوفوه بعد الفاصل S'il vous plaît, monsieur, اقعدوا معنا هنا راجعين. رمزي شوف الاسانسور يا رمزي فما مشكله فما شكون وحل في التروازيام يا رمزي وين سيدي انا وليد عبد الله راهو صحفي نتاع الاخبار ومش معقول راهو هكا توا نعيش حال تراب هكا نجي مش معقول المشكله الايتاج ما فهمتش شكون اللي طلع كيه انا هذا ما فهمتوش يا ودي قال الاسيستون تاع البروديكسيون تاعهم هو اللي طلع لي استغفر الله يا ربي هذه قناه مصريه عندها جمعه كانت عندنا الجمعه كامله تعملنا في المشاكل اسمعني الو كان عندك فلوس ارميلو كان عندك فلوس ارميلو فو فوليد لاجون سي جو فوليك جدا لاجون كان محمد كله اوكي كله اوكي توسكي جاتو دو ماكوش جو فو دون لاجون مانو تو دسويت تو دسويت فوالا جو فو دون تو يا حمايته كل محمد يا خوه كل محمد يا خوه جافين جو فو دون تو كارتي بور فو شكرا جو في ديسوندر Je vais descendre. Vous n'avez pas carte bleue? Non, non. J'avais une, non. Carte bancaire? Oui. Non? Oui. Carte bancaire, carte bleue, mais... Merci. Non, non, s'il vous plaît, monsieur, s'il vous plaît. S'il vous plaît. S'il vous plaît, monsieur, non, non. S'il vous plaît, non. S'il vous plaît, monsieur, non. Zé. S'il vous plaît, monsieur, non! Non. S'il vous plaît, monsieur, non! Non, monsieur, s'il vous plaît. هم طلعوا لك شكون هم طلعوا لك شكون اي الو هم طلعوا لك شكون سيبوا هاي سيبوها وتحل لي لا لا سمحت لا بسكي بسكي لا ولكن
كيفاش فجأة تحل الاسانسور تلقى تمساح وسيد تسكر لك كل واحد باللوح. وانا والله تعرف شنو يتسكر الاسانسور هنا في بالك سيد باش تعاود تهبط وماشي للدوزيام باش تقابل الشان المصريه وانت تجي. اي جاي على اساس الشان المصريه وكذا وخمم شنو باش نحكيو في السياسه وفي الاعلام وما شنو. ديبا عندك خاطر سيد تحكي معاك قلت له عندي ديبا في ال... اي ديبا وعلى اساس انه القناه اجنبيه. ولا ديبا مع تمساح من بعد. مش ديبا مع تمساح ولا الرعب اللي عمري ما شفته في حياتي بصراحه. اخر حاجه كنت وقعها تمساح لا جاي على اساس وقت اللي باش ندخل نحضر في روحي باش يستقبلوني وديجا الاسيستون معناها تفضل سي وليد تدخل انت لا ما عنديش حق نطلع معاك الفوق اي صباح نحضر روحي باش يستقبلوني وديبا وباش نحضر روحي شويه هكا فونديتان على النهار يا اخي ما راعني ما راعني ما راعني الا ما راعك كانت مت في الكلب ونكير الفلوس السيد باش يستمسك لا وعطيه هو تماع شويه وصدقت صدقت قال كارت بلو بعد لا ما صعبلوش كارت بلو مازلنا معناها كان قال لك عطيني الكود تاع الكارت تمدو لنا لا لا نعطيه كل شيء كل شيء اعطاني بنك اما خبيت شويه هكا على الاقل هذاك كان مهزوش لا لازمني نقرا حسابي مره اخرى في حاجات هكا الواحد يقول يقرا حسابه فهمت فماك مقدم تاع اخبار تتمنى انه يعيش الموقف هذا مش تتمنى معناها من زملائي من زملائك والله نتصور زميلتي دلال القاسم تحسها دمها بارد شويه هكايا خاطر خدمنا بعضنا برشا دم بارد ما فماش دم بارد معناتها نجرب دلال القاسم اما العواقب ما نتوقعش مش فيهم انت اي اي لا لا العواقب ما نعرفش ربي يستر ميرسي بوكو يعيشك ان شاء الله في التمساح تاع عام الجاي يعيشك ميرسي ولي We'll be right back.